مڑدار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزانا ما شمارا وش اتک کناں۔ چونچو کہ یک نیمگے عید وشیانی درگتا و دومی نیمگا وش نیوز چینل کہ استیں، آئی ءِ 20 سالہ سفر سرجم بوتا۔ اے 20 سال ءِ سفر ءِ درمیان ءَ وش نیوز ءَ چہ وڑیں جھلی و برزی دیستا۔ تو مروچی اے درگت ءَ یک وش ءِ 20 سالہ سفر ءِ درگت ءَ یک مراگشے ہم برجم دارگ بوتا۔ آئی ءِ توکا وش نیوز ءَ ہوار وژنری گروپ ءِ اے دگہ ممبران کہ استاں، آہاں وژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ صاحب ءِ نیمگا ایوارڈ اور سرٹیفکیٹ دیگ بوتا۔ تو وش نیوز ءَ وتی اے 20 سال ءِ سفر ءَ چے وڑیں معاملہ دیستگاں، تو مروچی ما ہمشی بابت ءَ گپ و تران کنیں۔ درگت ءَ یک مراگشے ہم برجم دارگ بوتا۔ آئی ءِ توکا آل پاکستان رپورٹرز کہ استاں، وش نیوز ءِ آ ساڑی بوتگاں، وش نیوز ءِ ممبران ساڑی بوتگاں و دومی نیمگا وژنری گروپ، وی جی ملز اینڈ فارم، گوادر جم خانہ، تو آہانی ہما کارندہ کہ آہاں مزنیں وھدے ءَ قربانی داتا، وتی جو استیں وھد داتا و اے گروپ کہ استیں دیما برتا۔ تو مروچی ہمشی سرا گپ و تران کنیں۔ تو ما بنداتا کہ استیں وژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ صاحب کہ استیں، آئی ءَ گوں اے معاملہ ءِ سرا گپ و تران کنیں کہ آئی ءَ اے خیال، اے سوچ چے وڑا اتکا کہ آ درستیں ممبراں وش نیوز ءِ، وی جی، وژن گوادر ءِ یا گوادر جم خانہ ءِ یک جاگہ بکاں، سرٹیفکیٹ بکاں، آنی حوصلہ افزائی ءَ بداں۔ تو وش نیوز ءَ کلچر ڈے ہم کتا، دگہ بازیں مراگش کتگاں۔ اے وھدا بازیں کارندہ کہ استاں وش نیوز ءَ، وژن گوادر ءَ یا گوادر جم خانہ، وی جی ملز اینڈ فارم ءَ گوں ہمگرنچ آں۔ تو آنی کار روزگار ہمیشاں گوں وابستہ ایں۔ تو احمد اقبال بلوچ صاحب کہ استیں، آئی ءِ وژن ایں، وژنری لیڈرشپ ایں، آ چے وڑا اے کارا دیما برگا ایں۔ تو مروچی ما آئی ءَ گوں گپ و تران کنیں۔ تو مروچی اے کریڈٹ کہ استیں احمد اقبال بلوچ صاحب ءَ رو، آئی ءَ اے درو ادا مچ کتگاں، یکجاہ کتگاں، آنی حوصلہ افزائی کتا۔ تو آئی ءَ اے وھدا جو استیں احمد اقبال بلوچ صاحب مئے گوما ساڑی ایں، وژن گوادر ءِ چیئرمین ایں اور دومی نیمگا آ کہ استیں وش نیوز ءِ ہم سربراہ ایں، آئی ءَ ہم گپ و تران کنیں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر جی، باز منت وار ایں تو وت کشت مراگش ءَ ہوار ئے۔ تو انچو کہ سر، اے عید وشیانی درگت ءَ مروچی استیں، اے وش ءِ 20 سالہ سفر ءِ سرجم بوگ ءِ درگت ءَ تو وژنری گروپ ءِ درستیں باسک استیں تہ یکجاہ کتگاں وش نیوز ءَ ہوار۔ تو آہاں جو استیں آنی حوصلہ افزائی کتا، آہاں ایوارڈ داتا، سرٹیفکیٹ داتا۔ تو بنیادی طور ءَ گوستگیں 20 سال ءَ وش نیوز سفر، ایشی ءَ چہ پیسر کہ استیں شما وژن گوادر ءِ بنیاد ایر کتا، وژنری گروپ ءِ بنیاد ایر کتا۔ تو مارا اے بگوش کہ اے خیال ترا چون اتکا و تو اے حوصلہ افزائی ءَ ماضی ءَ ہم کتا و مروچی ہم کنگا ئے؟ منتوار۔ یک خبرے تو ہمیش کہ منی نیمگا چہ سجے تئی گلیں چاروکاں باز باز عید مراد بات اور ما دل ءِ جہلانکی ءَ درستاں عید مراد گوشاں۔ دومی گپ ہمیش کہ وژنری گروپ جو ہستیں آ یک سوچے منی ہستا، پرچہ کہ منی کماش حاجی محمد اقبال بلوچ بھی یک کاروباری سوچ ءِ مردم ات، آئی ءَ بھی بازیں ادارہ پچ کتگ اتاں، نیشنل ایکسپریس، اقبال کمرشل کارپوریشن، پاما سینما، تربت ءَ، گوادر ءَ، انگو انگو۔ تو ما ہمے درگت ءَ بتکاں دیما، تو ما گوشتا کہ نی منی ڈیوٹی ما چے بکناں۔ تو مئی کرا یک ہمبل ماگنج فلم اتک، آ فلم جو بس سوبمند نہ بو، آئی ءِ توکا باز سیاست بو۔ تو آئی چی رند جو ہستے نا ما یک مزنیں سبق در برتا کہ نی مارا چے کنگ لوٹیت۔ تو ما اے چینلزانی دور اتکا، الیکٹرانک چینلز پچ بیگ شروع بوتگا، تو ما وش نیوز ءِ بنشت ایر کتا۔ وش نیوز چہ ساری ءَ جو ہستیں ما وژنری گروپ ءِ چھتری ءِ چیرا جو ہستیں وژن گوادر اور گوادر جم خانہ اور وش نیوز، پلیٹینم سٹی، پلیٹینم سی ویو، بازیں انچیں کاروباری ادارہ پچ کتگا۔ اور فریڈم ریلی یک باز بندیں جیپانی ریس ءَ ہما وقت ءَ بوتگا۔ تو گوشگ ءِ مقصد ہمیش کہ منی جہد ہر وقت ہمے بوتا کہ کجا نہ کجا پیم مردمانا جو ہستے نا مصروف بکنیں، صحت مند معاملات آیانا بدییں، آیانی خبرا دیما بدییں، آیانی دلبڈی آیانی بکنیں کہ آ جو ہستیں یک چاگرد ءِ شریں وڑا جو ہستیں دیما ببراں۔ مئی کرا شاعر ہستا، ادیب ہستا، دانشور ہستا، آ تاکہ بیایاں۔ یعنی مروچی پورا پاکستان ءَ چہ سجیں مردم اتکگاں، اے پروگرام اٹینڈ کنگے آں، مختلف میوزیشن آں، میوزک جنگے آں، تا بلوچ بھی ہستاں، پٹھان بھی ہستاں، سندھی بھی ہستاں، یا دگہ بھی ہستاں۔ تو گپ ہمیش کہ من ہمے سوچ کناں، ما اے سرپداں کہ مخلوق ءِ واسطہ جو ہستیں ترا جہد کنگی ایں، اور مخلوق صرف یک چیز ءَ چہ مردم ایر نگیری، آئی ءَ بازیں طریقہ کار، ہر مردم وتی ٹیلنٹ ہے، ہر مردم وتی وتی وڑ ءَ، کسے نیوز ءَ بلد ایں، کسے شاعر ایں، کسے ادیب ایں، کسے آرٹسٹ ایں۔ تو ما ہمے مارا 20 سال ہمے وش نیوز ءِ درگت ءَ سرجم بوتا، نی ما ہمے سرپداں کہ نی مئی اسٹیپ 2 ایں، نی مارا جو ہستیں بہترین قسم ءِ ڈرامہ بنائینگی ایں، بہترین قسم میوزک آرگی ہیں، بہترین قسم جو ہستیں دگہ مارا فلمز آرگی ہیں۔ اے وش باز مزنیں ٹیم ہستے، درستانی تو ایکسپرٹس ہستاں، آ درا اے کارانا بکناں اور اے جو ہستیں بلوچ معاشرہ، بلوچ چاگرد، بلوچ جیڑہ، بلوچ معاملات جو ہستاں نا، شر اندازہ دیما بیایاں مردمانی اور مردم اشانا بچاراں اور بگنداں۔ تو سر، انچو کہ یک تئی یک وژن ہے، یک سوچ ہے، تو انچو گروپ نام وژنری ایر کتا، تو 2002 غالباً وژنری گروپ بنیاد تا، چرشی پد ترا خیال اتکا، انچو کہ تو گو وش نیوز ایر کتا۔ تو دگہ یک معاملہ ہستے کہ روزگار، چونکہ بلوچستان ءَ روزگار کم ہے، یک صدا مردم کہ ہستیں، آنی روزگار کہ ہستیں وش نیوز ءَ یا وژنری گروپ ءَ گوں وابستہ ہیں۔ تو اے بابت ءَ مزید سوچ کتا کہ من ایشی ءَ وسیع بکناں اور مھلوک ءِ واسطہ روزگار ءِ گیش مواقع راہ ءُ در پچ بباں؟ الطاف صاحب، منی تو جہد ہمیش کہ ہر روچ ما مردم ءَ ایر بکناں۔ منی کاروبار، منی سسٹم، منی مخلوق انچو بہ بی کہ ہر مردم ءَ روزگار برسی۔ اے وقت ابھی مارچ پروجیکٹ کنگا ایتا مردم ءَ روزگار رسگے۔ اور اے ملک ءِ تہا چوش نہیں کہ کاروبار نیستیں، چوش نہیں کہ مردم جو استاں ادا کار کت نہ کناں، لیکن ہمیشہ ویژن ءِ ضرورت استیں۔ تو آئینا چے سوچ دے، چون آئینا تو گوشے کہ بھائی کار بکنے، تو آ کایاں وتی کارا کناں۔ تو انی منی کرا، بھائی کرا، منی خیالا صدانی حسابا جو استیں نا مردم منی کرا کار کنگیا۔ اور لاتے تو منی فکس امپلائی ہیں جو مستقل منی کرا کار کناں، تنخواہ زوراں، لاتے جو استیں نا دیہاڑی والے ہیں، آ تو نزانے کجا کجا ملک چے کایاں، نہ صرف پاکستان ءَ بلکہ دنا بھی منی مردم استاں جو کہ کار کنگیاں، جہد کنگیاں۔ سر، دومی انچو کہ ما گندگا ایں کہ یک کرائسس ہے ملک ءَ، چونکہ ملک معاشی کرائسس ءِ شکار ہیں، تو بازیں میڈیا ہاؤسز کہ استاں، مردماں جو استیں نوکری ءَ چہ برطرف کنگا ہاں، جرنلسٹ کہ استیں سراپا احتجاج ہاں، بلے وش نیوز ما گندیں کہ گیش مردمانا آن بورڈ کنگ ءِ کوشش کنگا، آناں نوکری دیگ ءِ کوشش کنگا۔ تو وش نیوز کہ استیں 20 سال ءِ سفر ءَ ما دیستہ بازیں جھلی برزی، بازیں معاشی معاملہ۔ تو یک رندے پدا شما ایفرٹ کنگا کہ استیں وش نیوز ءَ یک نوکیں رنگے یا دروشمے ءَ دیما بیارے۔ تو وش نیوز ءِ ترقی ءِ حوالہ ءَ مزید شما آؤکیں روچاں چے کنے؟ بچا، وش نیوز جو استیں نا دنیا ءِ اولی بلوچی چینل ہے اور اے بلوچ راج ءِ، بلوچ قوم ءِ جو استیں نا آواز ہے، آئی ءِ چم ہے، آئی ءِ سجیں زند ءِ بود باش ہمشی ءِ سرا استاں، مردم چارگ ءَ۔ نی چونکہ سوشل میڈیا اتکا، ما سوشل میڈیا بھی سک باز اسٹرانگ کنگ ءَ۔ ما وتی جو مئی ٹیم ہے، ٹیم ءَ مزن کنگ ءَ، سیٹلائٹ ٹیم ءَ بھی مزن کنگ ءَ، سوشل میڈیا ٹیم ءَ بھی مزن کنگ ءَ کہ مردمانا جو استیں صحیح خبر برسی، ایمانداری والا خبر برسی، اصل خبر برسی۔ تو اے درگت ءَ نی کجا بھی چیزے تو کنگ لوٹے، ترا آئی بعد پدا ایسا سرمایہ کاری کنگی۔ تو ما پدا یک رندا پدا سرمایہ کاری کنگ ءَ کہ بابا اے وش جو استیں، اے بلوچانی یکے آواز ہے، اے صرف منی عزت، منی پونز نہیں، اے درا بلوچانی پونز ہے۔ اگر خدا مکہ اے بند بہ بی تو ہر بلوچ شگان رسی کہ بابا تو یک شما یک چینل چلائت نہ کنے، شما جو استیں اکا باز کا گپ کنے۔ تو اے منی عزت ءِ بھی معاملہ ہیں، منی مردمانی بھی معاملہ ہیں، منی جو استیں مات، گوار، کماش، چک، درستانی معاملات ہاں کہ وش نیوز جو استیں زندگ بہ بی، یک ءَ چہ دو بہ بی، دو ءَ چہ چار بہ بی، چار ءَ چہ 10 بہ بی۔ تو ما ہمے جہد کنگے، انشاءاللہ ما اشیا دیمترا بریں اور مخلوق ءِ دلبڈی بھی، مخلوق ءِ مئی گونا دوستی و سنگتی بھی، ما اشیا انشاءاللہ باز دیما بریں۔ باز باز منتواریں سر، باز مئے مڑادار چاروکاں، احمد اقبال بلوچ صاحب، وژنری گروپ ءِ چیئرمین، وش سربراہ گپ ءُ تران کنگا۔ مڑادار چاروکاں، چونکہ ما مروچی وش نیوز ءِ 20 سال ءِ سفر ءِ درگت ءَ اے یک خاصیں مراگشے عید ءِ شادانی درگت ءَ برجم دارگ بوگا، تو ایشی توکا وش نیوز ءَ گوں ہمگرنچیں درستیں کارندہ، آل پاکستان ءِ رپورٹرز یا دگہ اینکر، وش نیوز ءَ ہما مردم کہ آہاں وتی وھد داتا، قربانی داتا، ہمراہداری کنیں۔ اودا پروفیسر ڈاکٹر رمضان بامری صاحب کہ آ کراچی یونیورسٹی ءِ شعبہ پارسی ءِ سربراہ ایں اور دومی نیمگا وش نیوز ءِ بنداتی روچاں وش نیوز ءِ ہمراہ ایں، تو آئی ءِ قربانیاں و آئی ءَ بلوچی زبان ءِ دیمروی یا بلوچی زبان، تاریخ، ادب و لبزانک ءِ بابت ءَ بازیں مراگش کتگ، آئی ءِ گیشیں گپ ءُ تران۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام الطاف۔ ڈاکٹر صاحب، بہت شکریہ، باز مہربانی تو مئے مراگش ءَ ہوار۔ ڈاکٹر صاحب، مروچی ما گندیں کہ وش نیوز ءَ 20 سال سرجم بوتا، تو عید ءِ وشیانی روچ انت، تو گوستگیں 20 سال ءِ سفر ءَ تو ہم گون ئے۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بئے کہ وش نیوز ءَ بلوچی زبان، ادب اور بلوچی کلچر ءِ دیمروی ءَ جو کردار ادا کتا، شما چے پیم چار؟ الطاف، سجناں چہ پیش ما شمارا مراد بات دیاں کہ 20 سال سرجم بیتگاں و مرچی یک بلائیں مراگش شما کہ ہما داد ءِ سرٹیفکیٹ و داد مردماں داتگ، ہما کہ شمارا ہمگرنچ بیتگاں چہ بنیاد ءَ و روچ مرچی ہم کاراں آیاں و ہما کہ نوکیں اے کاروان ءَ شامل بیتگاں و رپورٹر شمئے ابید چہ کراچی و سندھ ءَ بلکہ بلوچستان ءِ بلائیں ہند و دمگاں چہ شما لوٹائینتگاں، شما آیانا عزت و شرپ داتا، باز جوانیں کارے۔ بلے من اے گپ ءَ سرپد باں کہ ہچ چیزے آ وہد ءَ گوں اگر ہمگرنچ مہ بی، آ دیما شت نہ کن۔ وہد ءِ لوٹ چی آں؟ تئی عوام ءِ، تئی مہلوک ءِ لوٹ چی آں؟ اچھا، مہلوک لوٹی شریں چیز، کوالٹی۔ تئی مردم لوٹی کہ بھئی ما اگر نیوز چارگا ایں گڑا بازیں مزنیں مزنیں نیوز ہستیں، ما نیوز چینل ہستاں۔ من اگاں اظہر رمضان بامری وش ءَ چیا بچاراں، آئی سوال ایں۔ من وش ءَ اے واسطہ چاراں کہ وش منی درد ءَ گوں ہمگرنچ بہ بی، وش منی لبزانک ءَ گوں ہمگرنچ بہ بی، منی راجدپتر ءَ گوں ہمگرنچ بی، گڑا من وش ءَ تا دیر ءَ چاراں۔ ادروائز ریموٹ منی دست ءَ، من آئی ءَ تبدیل ہم کت کناں۔ بلے اگاں من ریموٹ ءَ ایر کناں، من وش ءَ چاراں، تو من چاراں کہ تربت ءَ چے بئیگ ایں، کیچ ءَ چے بئیگ ایں، مند بلو ءَ چے بئیگ ایں، چہبار ءَ چے بئیگ ایں، من چاراں کہ مئے نیمروز ءَ ہلمند ءَ چے بئیگ ایں، یا من گوشاں گوادر و پسنی اورماڑہ ءَ چے بئیگ ایں، من آیاں چاراں، من ہما اخباراں، نیوزاں چاراں، پدا ڈیولپمنٹ ءَ چاراں، پدا من چاراں کہ مرچی بلوچانی مراگشے کہ سید ءِ سرا بئیگ ایں، 100 سالہ دیوانے بئیگ ایں، اودا وش چے پیش دارگ ایں۔ من ادا چاراں کہ سید ہاشمی ریفرنس لائبریری پروگرام بئیگ ایں، اودا وش چے کہ پیش دارگ ایں۔ یا ما شاں کہ دگہ اکیڈمیز آں، بلوچی اکیڈمی یا دگہ دیوان بئیگ ایں، لبزانک ءِ کار آں، لبزانکی کار بوگ آں، ایون کہ بلوچانی ہما کہ کوہنیں دمگ آں، جاگہ آں، آیاں تو ڈاکومنٹری پیش دارے گڑا من وش ءَ چاراں۔ تو یقیناً وش ءَ ہمینچو کار کتا ستا کرزاں، بلے پدا بھی ہما جست کئیت کہ اگر یک ورنائے یا کماشے یا زالبولے آ گوں وش ءَ گوں ٹچ بی، ہمگرنچ بی، گڑا آئی لوٹ چی ایں؟ آئی لوٹ ہمیش ایں کہ ما نوکیں انفارمیشن بزوراں چہ بلوچستان ءِ بارے ءَ، وتی زبان ءِ بارے ءَ۔ بچار ما اے گپا کناں کہ ما بلوچی زبان انچکا کہ دیما اتکا، آ مئے ہمے ادیب، ہمے زانتکارانی کار ایں، ہما گلاں کہ لبزانکی گلاں، آئی ءَ چہ ابید پدا ما وش نیوز ءِ بلے یک بہرے ہستیں، آئی ءَ دیما آرتا۔ بلے ما گندیں کہ چیزے مدت ءَ کمو نزوری بیتگاں، بلے ہمے نزوری اگر کور بہ باں، پدا دیما بیایاں، تو امید ہے کہ وش پدا وتی ہما جاگہ ءَ گریت۔ باز باز منتوار سر، تو وت کش۔ من چونکہ پروفیسر ڈاکٹر رمضان بامری صاحب انچو کہ گپ و تران کنگا، ایشی وش ءِ جد و جہد برجاہ با، ایفرٹ برجاہ با، تو آؤکیں وہداں وش نیوز کہ ہستیں یک جوانیں جاہ و مقامے گی۔ تو 20 سال ءِ سفر ءَ وش نیوز کہ ہستیں وتی جہد ءَ دیما برانی، وش نیوز آؤکیں روچاں گوں نوکیں رنگے ءَ گوں نوکیں دروشمے ءَ شمئے دیما کیتیں، وش نیوز ءِ دیمروی واسطہ کار برجاہ ایں۔ مڑادار چاروکاں، چونکہ ما گپ و تران کنگا ایں مروچی عید ءِ وشیانی درگتا و دومی نیمگا وش نیوز ءِ 20 سال ءِ سفر کہ سرجم بوتا، اے درگتا یک مراگشے برجم دارگ بوتا۔ اودا وش نیوز ءَ گوں کار کنوکیں یا وش نیوز ءَ گوں ہمگرنچیں نمائندہ کہ ہستاں یا وش نیوز ءِ کارندہ ہستاں، ہیڈ آفس ءَ بغیر یا آل اوور پاکستان ءِ رپورٹرز، آہاں وش نیوز ءِ نیمگا، ویژنری گروپ ءِ نیمگا کہ ہستیں ایوارڈ اور سرٹیفکیٹ دیگ بوتا۔ تو مروچی اے روچ ءِ درگتا مئے گوما ہمراہداری کنگا وش نیوز ءِ ڈائریکٹر میر ابوبکر بلوچ صاحب، آئی ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم سر۔ السلام علیکم الطاف صاحب، شما چونے وش؟ اللہ احسان سر، تئی باز مہربانی سر۔ ما چونکہ 20 سال سفر ءَ وش نیوز ءِ مروچی ما گنداں کہ مراگشے بوتا، جو ہستیں ہما کارکن کہ ہستاں، رپورٹرز کہ ہستاں، ایوارڈ دیگ بوتا۔ تو بنیادی طور ءَ آؤکیں وھداں آیا شما ایشی کنٹینیو کنے او چے وڑا مزید جو ہستیں ورکرانی حوصلہ افزائی کنے؟ انشاءاللہ مرچی وش نیوز ءَ 20 سال سرجم بوتگاں اور ما ہمے 20 سال ءِ توکا باز کار کتگے۔ دیما ما دگہ شری مارا کنگ لوٹی اور ما انشاءاللہ وش ءَ بہتری راہ سرا نی برگ شروع کتگے۔ اے ایوارڈ سیریمنی سجے ہما مئی جو نمائندے ہیں، جو مردماں جو وش ءِ گوں ہمگرنچاں، جو شروع ءَ چہ کار کنگا، آئینی حوصلہ افزائی واسطہ ما آئین ایوارڈ داتگے اور اے کار دیما برگ واسطہ آئینی حوصلہ افزائی کتگے۔ تو میر صاحب، مارا یہ بگوش کہ انچو کہ وش نیوز کہ ہستیں آ ڈیولپ بوگا ایں، ترقی کنگا ایں، نوکیں رنگ، نوکیں دروشم آؤکیں روچاں گندگ بیت، تو شما ایشی سرا چہ پیما کار کنگا اے، وش نیوز کہ ہستیں آئی اسکرین چہ وڑا تبدیل بی یک نوکیں رنگے آ؟ وش نیوز جو اسکرین ہے، جو کہ باز یک قدیم ٹائم اسکرین چلگ ہے، ایشی انشاءاللہ ما بالکل انچو کنے، انچو باقی ہم چینلز کنگا۔ ایشی نوکیں طرز سرا کارے، ایشی سوشل میڈیا، ایشی جو اسکرین، جو سجے بگز، سجے چیز، ہر چیز نوک بی۔ شمارا انچو لگے کہ نوکیں چینل لانچ بوتا۔ ٹھیک ہے، باز باز منت واریں۔ مڑادار چاروکاں، چونکہ میر ابوبکر احمد بلوچ گپ ءُ تران کنگا، آئی گوشگ ہمیش کہ آؤکیں روچاں اے وڑیں پروگرام ہم باں، مراگش ہم باں، وش نیوز ءَ گوں ہمگرنچیں کارندہ کہ ہستاں دلبڈی کنگ بی، وش نیوز ءِ دروشم ءُ رنگ ہم آئی شمار بدلی گندگا کہ۔ مڑادار چاروکاں، چونکہ ما گپ ءُ تران کنگا ایں تو مروچی عید ءِ وشی اور دومی نیمگا وش نیوز ءِ 20 سال ءِ سفر ءَ وش نیوز ءِ کار کنوکیں درستیں کارندہ یا آئی ءِ ورکر کہ ہستاں آناں احمد اقبال بلوچ صاحب ءِ نیمگا ایوارڈ دیگ بوتا، سرٹیفکیٹ دیگ بوتا۔ تو یک بازیں مدتے گوزگا پد کہ ہستیں آ وش نیوز ءِ ٹوٹل ٹیم یا ویژن گوادر ءِ ویژنری گروپ ءِ درستیں ممبران کہ ہستیں یکجاہ کنگ بوتگاں۔ تو گپ ءُ تران ءَ دیما بریں، اے وھدا مئے گوما زباد انور اقبال صاحب ءَ ہمراہداری کنگا ایں کہ آئی ہم وش نیوز ءِ یک جہد ءِ چیزی خدمات ءَ آئی ہم گپ ءُ تران۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ زباد، تئی باز منت وار ایں، انچو کہ مروچی ما دیستگ کہ یک باز مزنیں مدتے ءَ پد یک گیٹ ٹوگیدرے بوتا، وش نیوز ءِ درستیں کارندہ کہ ہستیں یک جاگہ اور آہاں ایوارڈ اور سرٹیفکیٹ دیگ بوتا۔ شما ایشی بنیادی طور ءَ چہ پیما چارے کہ اے وڑیں حوصلہ افزائی کہ استیں ورکرانی واسطہ چنچو کہ استیں دیمروی ءِ سبب جوڑ بیت؟ من ہمے سمجھین کہ اے وڑیں حوصلہ افزائی باز فائدہ مند ثابت بیت۔ ریوارڈ، ایوارڈ، اے ہمیشہ از ہر جاگہ کہ استن مردماں حوصلہ دین، دگہ محنت کنگے ہمت دین۔ حوصلہ افزائی، پذیرائی ہر انسان لوٹی کہ من ہر چیزے کہ کار کنگ آن، آیا اپریسیشن بہ ملی۔ ہر مردم کہ استن اپریسیشن واسطہ کار کن، اور خاص طور پہ ہما مردمانی کہ تعلق میڈیا ءِ گونا بیت، آیان تو ایشی سخت ضرورت بیت۔ تو اے باز شریں انیشیٹو اے، باز وقت چہ بیگ لوٹے، تو اے فرسٹ ٹائم بیگ انت، تو انشاءاللہ ایشی باز شریں رزلٹ پیدا بین۔ تو انچو کہ ما گندگا ایں کہ یک زبان، یک کلچر ءِ دیمروی ءَ، آئی توکا یک ٹی وی چینل ءَ، آئی توکا فلم ءَ، انچو کہ تئی والد صاحب یک جہدے بوتا، ملو ماگنج ءِ نام ءَ یا وش نیوز ءِ کردار ادا۔ مچی سر بلوچی زبان، بلوچی ادب اور بلوچی ثقافت ءِ دیمروی ءَ وش نیوز کہ استیں آؤکیں وھد ءَ مزید چے کردارے ادا کت؟ وش نیوز ءِ پیسرا بھی باز مزنیں کردارے بوتا۔ پیسرا ادرو کلچرل کمبینیشن، کمبائنیشن جو است انت، اے دگر ہچ پلیٹ فارم ءَ نہ کرتا۔ وش آت، وش از پد کہ است انت بلوچ درو یک پلیٹ فارم ءِ سرا آتنت، کلچر ءِ، فلم ءِ، ڈرامہ ءِ، میوزک ءِ، درسانی گپ بوت۔ تو دیما بھی انشاءاللہ وش کہ است انت باز مزنیں کردارے پلے کنت، ہما حساب اچ کہ وش دیم روگ انت اور ہما کہ پلانز انت، ہما کہ نی وش کہ است انت آؤٹ کمز پلان کنگ انت، آ حساب اچ کہ است انت کلچر ءِ واسطہ باز خدمات بنت۔ باز باز منتواریں، باز باز منتواریں مڑادار چاروکاں، زباد انور اقبال کہ آ وش نیوز ءِ انٹرٹینمنٹ ءِ شعبہ ءَ تعلق داری، تو آ گپ ءُ تران کنگا کہ کسے حوصلہ افزائی یا آئی دلبڈی کنگ یا کجام ہم ادارہ یا کنگ بہ بیت تو چریشی ءَ چہ بازیں دیمروی باں۔ مڑادار چاروکاں، انچو کہ ما گپ ءُ تران کنگا ایں تو مروچی وش نیوز ءِ 20 سال ءِ سفر ءِ درگت ءَ ءُ دومی نیمگا عید ءِ شادانی درگت ءَ مراگش کہ استیں برجم دارگ بوتا۔ ویژنری گروپ اور وش نیوز ءِ نیمگا ہما کارندہ کہ استاں سرٹیفکیٹ اور آہانا جو استیں ایوارڈ دیگ بوتا۔ تو وش نیوز ءِ بندات ءَ ہما مردم کہ استیں مروچی وش نیوز ءَ گوں ہمگرنچاں کار کنت، تو اے درگت ءَ مئے کیچ ءِ تربت ءِ بیورو چیف ماجد صمد ہمراہداری کنگا ایں، آئی ءَ گوں گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم ماجد صاحب۔ وعلیکم السلام جی۔ تئی باز منتواری، انچو کہ ما گندگا ایں کہ وش نیوز ءِ 20 سال ءِ سفر ءَ تو یک بنداتی مردمے، تو بنیادی طور ءَ شما رپورٹنگ کتا، یک حساسیں علاقہ ءَ رپورٹنگ باز مشکل ایں، تو شما اے سفر کہ استیں چون دیستا وش نیوز ءِ؟ وش نیوز ءِ سفر باز وش بوتا۔ من گوشیں کہ اگاں وش نیوز مہ بوتیں، پرچہ کہ وش نیوز کہ بندات کتگا، آ ٹیم با بلوچستان ءِ جاورال سک باز نگیگ بوتگا۔ پدا درمیان ءَ چہ حالات ہم انچو نگیگ بوتگا کہ بازیں میڈیا ہاؤسز اودا بند بوتگا، اخبارات بھی بند بوتگا۔ اگاں اے نیاما وش نیوز بوتگ کہ بلوچ و بلوچستان و بلوچ راج ءِ گپے جتا، اے نگیگیں جاورالانی توکا نہ صرف وش نیوز مئے واسطہ یک بلاہیں پلیٹ فارمے بوتگ کہ پہچانے بوتگ، بلے اے دگہ بلوچستان ءِ دگہ صحافیانی واسطہ بھی یک بلاہیں ذریعہ بوتگ کہ اے نگیگیں جاورالاں وش نیوز ءَ کہ ہما کرد کہ پیلو کتا، اگاں وش نیوز اے ساعت ءَ مہ بوتیں، ما سمجھتا کہ پرچہ کہ ما گراؤنڈ ءَ موجود ایں، ما سمجھی کہ بلوچستان توکا سیاست یک حدے تک ختم بوتگا، اگاں ختم مہ بوتیں، ہما پی ٹی وی ءِ صحافت بوتگا۔ صحافت ءِ جند مطلب، اگاں وش نیوز مہ بوتیں، ہلاس بوتگا۔ بلے وش نیوز ءِ سوب ءَ چہ نہ صرف مارا پلیٹ فارم رستا، بلکہ اے دگہ احوالکارانی واسطہ بھی یک ذریعہ بوتا کہ آیاں موٹیویشن رستا کہ وش نیوز ءِ رپورٹر کہ رپورٹنگ کنگا، ما بھی ہمے سبب ہمے حالاتاں توکا بھی ما رپورٹنگ بکنیں۔ جاورال نگیگا، مشکلاں، بلے چونکہ احمد اقبال صاحب کہ وش نیوز ءِ فاؤنڈر سی ای او ایں، آئی ءَ وھد وھد ءِ سرا مارا رہشونی کتگ کہ ہمے جاورالانی توکا وتی راج ءَ علم دے، راج ءَ چہ کہ جاورال، جیڑہ جنجالی استاں، ایشاں بزور ءُ دیما بہ برے، ہائی لائٹ بکنے، شریں وھد بھی پہ بلوچ بلوچستان ءِ واسطہ کانت ایں۔ تو منی دومی نیمگ انچو کہ مروچی 20 سال ءِ سفر ءَ شما باز مشکل ءُ جنجال دیتا، شما اے ایوارڈ رستا، اے پروگرام ءَ شما ساڑی، شما ایشی بارہ چی جو استیں گوشے اور چی محسوس کنگا؟ جی، الطاف صاحب، وش بہ بی، وش پروگرام بہ بیتیں و پدا وش مہ بیتیں، چوش نہ بی۔ الما مچگیں وش باز جوانیں مراگشی ءَ اے پروگرام ءِ توکا چہ کہ مارا ایوارڈ دیگ بوت۔ و ما سمجھی کہ ایوارڈ مئے واسطہ یک سکین اے، اے ادارے نیمگا چہ دیگ بوتگ کہ ما پڑے توکا کار کنگا ایں، مطلب پڑے توکا ما کار کنگا ایں، ادارہ سروک مئے کارا چارگا ایں، تو اے ایوارڈ ءَ چہ مارا گیشتر سکین رسی کہ ما وتی علاقے توکا گیشتر شریں وڑیا کار بکنیں، شریں رپورٹ جوڑ بکنیں، مردمانی جیڑہ جنجالی دیما بیاراں۔ پدا دگہ کہ اے مئے واستہ یک بلاہیں وش بھتی گپے کہ اے ایوارڈ پروگرام ءِ مراگش ءِ درگت ءَ چہ کہ ما وش ءَ چہ کہ فیملی استیں، ما دیراں پد ہور بوتگیں، یکے دومی ءَ را دیستا، پرچا کہ ما پڑ ءِ توکا دزگٹ بوتگیں، سنگتانی گوما ہور تور نہ بوتگیں۔ باز شریں وشیں مراگشی ءَ، باز زیبا ءَ، و چہ کہ مئے کلیگ استاں، ما اشانی گوما ملتیں، باز انجوائے کو۔ باز باز منت واریں۔ مڑادار چاروکاں، ماجد صمد کہ چہ تربت بیورو چیف ءَ گپ ءُ تران کناں، آئی گوشگ ہمیش کہ یک جوانیں پروگرامے، یک گیٹ ٹوگیدرے، بازیں وھداں پد مارا جو استیں وتی رپورٹرز کہ استاں، آہاں گوں یکجہتی ءُ وش نیوز ٹیم کہ استیں، آہاں گوں گندگا اتکا۔ ما وتی مراگش ءَ دیما بریں۔ مڑادار چاروکاں، چونکہ مروچی ما گپ ءُ تران کنگا ایں، تو اے مراگش ادا مروچی برجم دارگ بوتا، وش نیوز ءِ درستیں کاردار، کارندہ، ورکر آہاں ایوارڈ دیگ بوتا۔ تو بشیر بلوچ کہ آ جیکب آباد ءِ بیورو چیف ایں، وش نیوز ءِ بنداتی مردماں چہ یکے، آئی ءَ گوں گیشیں گپ ءُ تران۔ السلام علیکم بشیر۔ وعلیکم السلام الطاف صاحب۔ بشیر، انچو کہ ما گندگا ایں تو وش ءِ بنداتی مردماں چہ گون ئے، شروعات ءَ چہ وش ءَ تو گون ئے۔ تو بنیادی طور ءَ یک مزنیں وھدے ءَ پد وش ءَ جو استیں درستیں مردم یک جاگہ کتگاں، ہور بوتگاں، یک پروگرام بوتگ، تو ایوارڈ دیگ بوتا، سرٹیفکیٹ، ایشی ءَ شما چہ پیم چارے؟ اے کہ استیں باز جوانیں وڑیں کہ استیں الطاف صاحب، ہمے کہ استیں قدم ایں، احمد صاحب ءِ، شمئے، ایشی ءَ کہ استیں حوصلہ افزائی بی، مئے کہ استیں حوصلہ افزائی بیثہ، و ہمے علاوہ کہ استیں یک مزنیں عرصہ ءِ پھرا کہ استیں ما ہوار بیثغوں، و جوانیں وڑیں کہ استیں مراگش بیثغاں، اے عید ءِ کہ استیں روچ ایں، خوشی ءِ روچ ایں، تمام باز کہ استیں ما کہ استیں وختی انجوائے کھزیں۔ بلوچی کہ استیں مئے دا کلچر بابت ءَ کہ استیں گپ و تران بیثہ، ہمے علاوہ کہ استیں اعزاز مئے خاطرا کہ استیں، ہمے کہ استیں وختی مار کہ استیں ایوارڈ ملثغاں، اے کہ استیں رپورٹر کہ استیں حوصلہ افزائی بیوخ ایں، ہمے تریں کہ استیں ایوارڈاں گو۔ چیا پہ کہ جدیں کہ استیں ما ایک کھر مئے ہما بیلٹ، ہمے جیکب آباد بیلٹ بی یا ہمشی کہ استیں کش و گوریں علاقہ ایں، ہما دے کہ استیں ما کہ استیں جے رپورٹنگ کنغوں تو مزنیں کہ استیں مشکلاتاں مار کہ استیں دیم دیگی کفغیں، لیکن ہمائی ایں کہ استیں پھل کہ استیں وختی مارا کہ استیں ملثہ۔ مزنیں کہ استیں مار کہ استیں خوشی بیثہ ایندا، مار ایوارڈ ملثہ۔ ہمائی علاوہ دی کہ استیں وشے کہ استیں مینجمنٹ بی، وشے کہ استیں سجویں ٹیم بی، ہمائی کہ استیں وثی رپورٹراں کہ استیں تمام باز جوانیں وڑیں کہ استیں، ہمائی کہ استیں رویہ، ہما کہ استیں جوانیں تعلقات، ہما تعلقات کہ ہما کہ استیں وثی فیملی ممبراں گو بیوخاں، اے کہ استیں یک کہ استیں وشے کہ استیں کہ جوانیں وڑیں وختی اقدامات، ہمشان کہ استیں من کہ استیں باز کہ استیں اپریشیٹ کنغاں۔ تو بشیر، انچو کہ یک پروگرام، اپریسیشن پروگرام، دومی نیمگا ما گندے کہ آؤکیں روچاں انچو کہ احمد اقبال بلوچ صاحب کہ وش نیوز توکا تبدیلی کے، تو شما چی سرپد بے وش نیوز تبدیل بی یا اسکرین کم اٹریکٹیو بی، تو سندھ بی، بلوچستان بی، تو سرپد بے کہ آ باز گیش چارگ بی؟ الطاف صاحب، وشے کہ استیں نہ چاروخ کہ استیں پھیلیں دنیا مت، ہما کہ استیں ہمائی ہمیں دیرینہ خواہش اس، ہما ہنو کہ استیں پھیلو بیغا روغیں۔ ہمے کہ استیں ما کہ استیں وثی کلچر ہورا کھنوں، وشا کہ استیں کلچر کہ استیں دنیا دیما کہ استیں آڑتھا، دنیا ہم کہ استیں ما کہ استیں وثی دودے و ربیدغ کہ استیں پیش کتیں، ہمائی اگا کہ استیں مئے کہ استیں بھلائیں جوائیں وڑیں کہ استیں کلچر ایں۔ اکھریں مزنیں عرصہ، اے ہما دور ہلغیں، ایندا کہ استیں میڈیا اگر ما ہورا کھنوں، ملکی میڈیا ہورا تہ ہما دا کہ استیں مزنیں مزنیں چینل کہ استیں وثی اسٹافار کہ استیں ہمان کہ استیں کشغاں، لیکن اے کہ استیں مزنیں خوشی ءِ گپیں۔ اے باز کہ استیں بھلائیں گپیں، چیا پہ کہ اے کہ استیں مئے کہ استیں وش کہ استیں جدید کہ استیں یک سسٹم تہا کہ استیں جدید کہ استیں نیوز چینلاں ہمائی کہ استیں مقابلہ ما آغیں۔ 20 سال کہ استیں وشار کہ استیں بیثغاں، 20 سال آئی کہ استیں گستغیں کہ استیں ہمیں اسٹرگل ایں۔ چیا پہ کہ مئے بلوچی چینل اگر ہورا وشے کنوں تو مزنیں عرصہ ای گتو کہ استیں اے وشا کہ استیں مزنیں مشکلاتاں دیم داثہ۔ چیا پہ کہ نہ کہ استیں مارا کہ استیں وشار کہ استیں اشتہارات ملثغاں، حکومتی سطح کہ استیں ہمیشہ کہ استیں بدقسمتی رہثہ۔ چیا پہ کہ حالانکہ بلوچستان بلوچی کہ استیں دنیا واحد بلوچی نیوز چینل ایں، لیکن ہمائی یار کہ استیں نظر انداز کنغ بیثہ۔ من تی کہ استیں اسپیشلی اپریشیٹ کناں احمد صاحب را کہ ہمائی کہ استیں ذاتی کہ استیں وثی کہ استیں اخراجات اکھریں کہ استیں مردیں مجاہدہ کہ استیں مشکلاتاں دیم داثہ، ہمائی پھراد کہ استیں ہمائی وختی کہ استیں کلیں مزنیں مزنیں نیوز چینل ہمائی کہ استیں صفا ہم کہ استیں انشاءاللہ تعالی وش دے مارا کہ استیں چیئے روچ ہم کہ استیں نظر کے ہمیں باز کہ استیں جوائیں مزنیں کہ استیں اقدامات ایں۔ ٹھیک ہے، بشیر بلوچ باز منتواریں۔ مڑادار چاروکاں کہ بیورو چیف جیکب آباد بشیر بلوچ گپ و تران کنگا۔ مڑادار چاروکاں چونکہ مروچی ما گپ و تران کنگا ایں، وش نیوز 20 سال سفر ءِ برجم بوتگیں مراگش دومی نیمگا عید۔ تو اسلم بلوچ صاحب کہ استیں ہمے میرپور خاص ءِ بیورو ایں، تو آ وش ءِ بنداتی مردم ایں و ہما نیمگا کہ وش نیوز شروع ہم نہ بوتا، اسلم بلوچ صاحب کہ استیں مئے گوما گون ایں۔ السلام علیکم اسلم۔ جی، السلام علیکم الطاف بھائی۔ وعلیکم السلام۔ اسلم، اگر ہم بات کریں آپ کی، تو آپ وش نیوز کے جو شروعات ہوئی تھی، تو اس وقت سے آج تک آپ ہیں۔ یہ 20 سالہ سفر آج مکمل ہوا، اس میں آپ بھی شریک سفر رہے ہیں۔ جی، تو بنیادی طور پر آپ یہ بتائیے کہ آپ نے وش نیوز کے اس 20 سالہ سفر میں کیا مشکلات دیکھے، وش نیوز کو کیسے دیکھا اپنے علاقے میں؟ صحیح، پہلے پہلے کی میں آپ کو بات بتاؤں کہ جب وش نیوز آن ایئر ہونے جا رہا تھا، ایک طوفانی برسات آئی۔ ہم وہ شروع کے رپورٹر تھے جنہوں نے بالٹیاں بھر بھر کے پانی نکالا۔ ہماری کافی نقصان بھی اس ٹائم ہوا، کیونکہ ہم آن ایئر ہونے جا رہے تھے۔ اور وش کے ساتھ تو میرے ایسا رشتہ ہے جیسے ماں باپ کا رشتہ ہو گیا، اس طریقے کا رشتہ ہے۔ اگر میں باہر کہیں بھی جاتا ہوں تو مجھے اسلم حسن نہیں کہتے، اسلم وش کہتے ہیں۔ اچھا۔ اسلم وش، یعنی کوئی بھی تقریبات ہو، کوئی بھی پروگرام ہو، میرا نام کے ساتھ وش لگا ہوا ہوتا ہے، کیونکہ وش کے ویورز میرپور خاص میں بہت زیادہ ہے۔ میرپور خاص میں 75% جو ہے بلوچ آبادی ہے، وہ وش کو بہت دیکھتی ہے، اور کبھی اگر کیبل سے آؤٹ بھی ہو جاتا ہے تو فون کر کر کے پوچھتے ہیں، یار نہیں چل رہا، ہمارے پاس نہیں چل رہا۔ پھر میں جا کے کیبل والے، بھائی کیوں نہیں چل رہا، والکٹ میں کیوں نہیں چل رہا، پاک کالونی میں کیوں نہیں چل رہا، بلوچ علاقے ہیں۔ اب تو ان میرپور خاص شہر سے باہر نکل کے ڈگری میں بلوچ علاقے، مٹھی تک جو کھوسو ہیں، یہ مٹھی نگر پارکر تک وش کو دیکھا جاتا ہے۔ آج وش اتنا پاپولر ہو گیا، اور آج سنا ہے کہ وش نئے سفر میں جا رہا ہے، جدید اس میں جا رہا ہے، تو میری تو بہت خدمات ہیں۔ عطا بھائی، آپ بھی اسی دور کے ہیں، ہم بھی اسی دور کے، اور بہت سے ایسے تھے جنہوں نے وش سے سیکھا، ہر چیز وش سے سیکھی، اینکر بھی تھے، یہ بھی تھے، لیکن آج وہ وش کو چھوڑ کے چلے گئے، وش کو پوچھتے بھی نہیں ہیں۔ لیکن وہ تو یہاں پہ اسلم، آپ یہ بتائیے، چونکہ جو اس 20 سالہ سفر میں تو کیا آپ کو دوسرے چینل میں آفر ہوئی، تو آپ نے صرف وش کو ہی چوز کیا کہ آپ کو کہیں اور نہیں جانا ہے، اس چینل کے ساتھ جو ہے اپنا سفر آگے بڑھانا ہے، اور آگے بھی آپ یہیں کرتے رہیں گے؟ بالکل، میں تھا، انٹرنیشنل چینل میں کام کرتا تھا، ایک نہیں دو تین چینلوں میں کام کرتا تھا۔ جب مجھے خوشی ہوئی کہ ہمارا اپنی زبان میں بلوچی چینل آ رہا ہے، تو میں نے ان کو ریزائن کیا کہ میری اب صحافت جو ہے اپنی قوم، اپنی زبان کا جو چینل آ رہا ہے اس کے لیے ہے، الطاف بھائی۔ ٹھیک ہے، ٹھیک ہے اسلم، بہت بہت شکریہ، آپ نے وقت نکالا اور ہمیں ٹائم دی۔ مڑادار چاروکاں، چونکہ مروچی مراگشا تو ما گندے کہ میوزیکل شو ہم بوتا ایوارڈ سرمنی ءَ پد، تو اے وھدا کہ ہستیں اکبر کمیسو صاحب یک نامداریں ازمکارے، تو آئی ءَ گوں ما اے بابت ءَ گپ ءُ تران کنیں۔ السلام علیکم کمیسو صاحب۔ وعلیکم السلام۔ کمیسو صاحب، آج جو ہیں وش نیوز کو ایوارڈ میں اور آپ نے اپنے جو ہیں فن کا مظاہرہ بھی کیا، تو بنیادی طور پر وش نیوز نے 20 سال اپنا سفر سرجم، مکمل کیا ہے، تو وش نیوز کے اس 20 سالہ سفر کو آپ کیسے دیکھتے ہیں اور آپ کیا امید کرتے ہیں کہ آنے والے وقتوں میں وش کہاں پہنچے گا؟ بالکل جی، آنے والے وقتوں میں یقیناً بہت اچھا مستقبل ہے وش چینل کا۔ اس کی وجہ یہ ہے کہ بلوچستان کا جو ڈیولپمنٹ ہو رہا ہے اب آج کل، وہ بہت ہائی لیول کا ہے، اسپیشلی گوادر کے جو پروجیکٹس ہو رہے ہیں، اور باقی پورے بلوچستان کا ہی کلچر رنگا رنگ ہے، اور ڈفرینٹ قسم کے، جیسے وہ کہتے ہیں نا، روایتی کھانے ہوتے ہیں، تو اسی طریقے سے ڈفرینٹ قسم کے وہاں کا روایتی میوزک ہے، ڈفرینٹ پارٹ کا، ڈیرہ بگٹی کا الگ ہے، گوادر سائیڈ کا میوزک الگ، مکران سائیڈ کا الگ۔ تو یہ ایک بہت بڑھیا، ایک اچھی بات ہے کہ وش چینل جو ہے وہ نہ صرف وہ بلوچستان کی نیوز دنیا بھر میں پہنچا رہا ہے، اور بلوچستان کی جو عوام کی جو آواز ہے وہ صحیح معنوں میں دنیا تک پہنچ رہی ہے، اور میں یہ امید کرتا ہوں کہ آئندہ بھی اسی طریقے سے کام ہوتا رہے گا اور بلوچستان کے عوام کی جو آواز ہے وہ پوری دنیا میں وش چینل کے ذریعے پہنچے گی۔ تو حمید صاحب، آج کا پروگرام میں آپ نے پروگرام میں کیا دیکھا، کیسے محسوس کیا، آپ کو کیسا لگا آج کا پروگرام؟ اسپیشلی میں تو بڑا متاثر ہوا کہ آپ نے تقریباً یہ جو آپ کی ایوارڈ سرمنی تھی، میں سمجھتا ہوں 2 گھنٹے تقریباً، میں سمجھتا ہوں آپ نے ایوارڈز اور سرٹیفکیٹس لوگوں میں دیے، اور سب کو، اپنے اسٹاف کو، چاہے بگننگ سے لے کے وہ بالکل اینڈ تک جو بھی لوگ آئے، وہ آپ کے ورکر تھے اور آپ نے ان ورکروں کو اپریشیٹ کیا، ان کو ان کے کام کے صلے میں ایوارڈز دیے، یہ یقیناً بہت بڑی بات ہے۔ بہت بہت شکریہ اکبر کمیسو۔ شرفمند چاروکاں، نامداریں ازمکار اکبر کمیسو گپ و تران کنگا، ما وتی جو ہستیں گپ و ترانا دیما بریں و مروچیگیں مراگش وش نیوز 20 سال سفر گیشیں گپ و تران کنیں۔ مڑادار چاروکاں، چونکہ مروچی اے مراگش بوتا وش نیوز 20 سال سفر و دومی نیمگا عید وشیانی درگتا، تو ما گپ و تران کنگا، ما جتائیں مردماں گپ و تران کنیں، بلے اے وھدا یک کامیڈین اے زبیر ٹاکور صاحب کہ ہستیں، آ وش نیوز ءِ بندات ءَ، شروعات ءَ وش نیوز ءَ چہ گون ایں و آئی ءَ وتی جو ہستیں، وش نیوز ءَ وتی خدمات داتگاں۔ تو آئی ءِ یک ٹیمے بوتا، آئی ءِ پروگرام وش اسکرین ءَ چلتگاں، مردماں باز پسند کتگاں۔ تو زبیر ٹاکور صاحب ہمراہداری کنگا ایں، گیشیں گپ ءُ تران۔ زبیر، السلام علیکم۔ وعلیکم السلام، تو چے حال ایں؟ الحمدللہ زبیر، طبیعت جوڑ اے، تو وش ئے؟ زبیر، انچو کہ ما گندگا ایں تو بنداتی دور ءَ تئی پروگرام شمئے مردماں باز پسند کتا، مرحوم درمد افریقی صاحب، پدا ایشی ءَ چیران تو تئی ٹیم، تو وش نیوز ءَ مروچی 20 سال ءِ سفر سرجم کتا، تو ہم اے 20 سالاں گون ئے۔ تو شما چے محسوس کتا مروچی کے پروگرام ءَ؟ ما سر جی مرچی کے پروگرام ءَ ما اے محسوس کتگا کہ اے یک انچیں چینل اے، پشتا چاروکے نہ ایں، دیما روکے۔ ایشی توکا ہمیچو شروعات ءَ جو مردم بیتگاں، سجے محنتی بیتگاں۔ سجے نا کہ استے منی گنا استاد در محمد افریقی بوتا، مئے پروگرام بوتا وشکند۔ وشکند کہ استے آ ایشوزانی سرا یہ ڈسکشن کتگے تو ہما کامیڈی حوالہ چہ مردمانا کندینتگے، ٹوک ٹاری کتگے، مردم کندینتگے۔ تو آئی 101 ایپیسوڈ چہ رند تو پدا صاحب میٹنگ کوشی یار اے پروگرام تو باز کامیاب بو، نی کمو چینج کنے۔ پدا ما وشملے کلینک پیمیں ایونٹ یار، ما گو سر اے سبجیکٹ اے گوشی چو بیت، پدا اے بھی ما کو صاحبا اے بھی شر لگے۔ مت پدا دگہ پروگرام داتی منا کہ واجہ سینیٹر، آ بھی ما کو، مطلب چار، صاحبا چارت کہ اے کار والا مردم آ، ایشانا کار بدے۔ گڑا صاحبا کسے مارا پدا جستی نہ کو۔ اور پدا اے بھی تو ماشاءاللہ کسے چینل گنا سنجیدہ آں، وتی مردمانی گنا سنجیدہ آں۔ اور پدا وش نیوز ءَ 20 سال ءِ توکا چے وڑا کار کتا، چے پیمیں کسے وقت حالاتانی گونا کسے ایشیا کسے فائٹ کتا۔ خاص طور پر احمد صاحب ءَ باز بندش اتکگاں، باز مردماں چے، بیہودیں مردماں چے بے تامبولے گپ کتا۔ پر سجنا مسترے گپ ایشیں کہ بلوچی حوالے چے کسے کلچر ءِ جو روچ بوتگاں، بلوچانا تو باز کسانا خبر نہ بیتا۔ آ کلچر ءِ روچ کہ استے مردمانی دل دماغ ءِ توکا ایر کتا۔ پدا یک مزنیں کہ استے یہ شرے وڑیا پروگرام کتا۔ تو سی سائیڈ پروگرام بوتا، آرٹ کونسل پہ جاگہ پروگرام بوتا، گولی مارا پروگرام بوتا، مطلب مزنیں مزنیں جاگہ تقریباً دے ہرچ نیمگ ءَ کہ استے بلوچ اودا اتکگاں۔ بالکل۔ تو زبیر انچو کہ تو گوشگا ئے منی پروگرام ءِ نام تی استیں بدل بوتگاں، بلے تئی ٹیم بدل نہ بوتا، چہرہ شمئے بوتا۔ تو یک رندے پدا جو استے شما پر امید ئے کہ وش دیمروی کن۔ تو آیا آؤکیں روچاں وش نیوز ءِ گلیں چاروک شمارا پدا اسکرین سرا گنداں؟ انشاءاللہ، انشاءاللہ ما کہ استے انگا ایکسپائر نہ ایں، ما کہ استے انگا نہ پرشتگے، مئی شما ہما وڑے کامیڈی شو انگا کت کنے؟ بالکل، مارا اللہ تعالی ہمت طاقت داتا انگا کہ پرچہ کہ مئے توکا ہچ نہیں، مئی دل دماغ فریش آں۔ ما کسے وتی ٹیم ءَ پدا اوشتارینت کنے اور پدا وتی چینل ءَ بھی اوشتارینت کنے۔ انشاءاللہ کسے مارا موقع بھی ملی نا، موقع داتا احمد صاحب اوشتا بیا میٹنگ کنے اور کار اسٹارٹ کا۔ جی ہو، احمد صاحب منی میٹنگ بوتا، شی بیا۔ انشاءاللہ گلے چار، انشاءاللہ یک نوکے رنگے اور نوکے کمو نوکے آرٹسٹانی گنا اور تو گندے گی انشاءاللہ۔ صدیق ساگر صاحب اور آ درتی ہمراہ با۔ درو منی ہمراہ، صدیق ساگر صاحب، رفیق لاسی صاحب، کستے علی اکبر، محمد علی بھٹو، درو ہمدا موجود ہیں۔ ٹھیک ہے، زبیر باز منت واری۔ منت وار سر، منت وار۔ مڑادار چاروکاں، زبیر ٹاکور کہ آ سینئر ازمکارے، کامیڈین یا گپ ءُ تران کنگا۔ ما وتی مراگش ءَ دیما بریں۔ مڑادار چاروکاں، چونکہ ما کامیڈین شو ءِ حوالہ گپ ءُ تران کنگا اتیں، زبیر ٹاکور مئے گپ ءُ تران کنگا۔ تو زبیر ٹاکور ءِ ٹیم کہ استیں، آئی توکا یک دگہ سینئر باسکے، یک سینئر کامیڈین۔ تو صدیق ساگر صاحب آ مروچی آئی ءَ وش نیوز ءِ 20 سال ءِ سفر ءَ گون بوتا و آئی ءَ ایوارڈ رستا اور آئی ءَ سرٹیفکیٹ رستا، آئی ءَ گیشیں گپ ءُ تران۔ السلام علیکم صدیق ساگر۔ وعلیکم السلام سر۔ تئی باز منت وارے تو مروچی موجود ئے، مراگش ءَ اتکگے۔ تو گوستگیں 20 سال ءَ شما باز وشیں پروگرام کتا، چاروکاں شمارا پسند کتا و چاروکاں شمارا لوٹتا کہ پدا شما بیائے۔ تو مروچی 20 سال ءِ سفر ءَ تو گون بوتگے، شما اے مروچی مراگش پروگرام کہ مروچی برجم بوتا، شمارا ایوارڈ رستا، شما چے محسوس کتا؟ باز خوشی محسوس بیت مارا، بلکہ تو ہمے سمجھ کہ 20 سال ءِ نچوڑ جو ہستے نا، خوشی ہنی میسر بیتا مارا۔ اچھا۔ احمد صاحب ءِ ذریعہ آ، یہ مارا یہ قابل سمجھتا کہ یہ واقعی فنکار ہاں اور ایشانی حق بنی، تو مارا یہ ایوارڈ آ چہ نوازتگے۔ تو ما انگا جدوجہد کنیں، بلکہ اے چہ شتر کنیں، زور سرا، طاقت سرا کنیں۔ مطلب یک رندے پدا گلیں چاروک شمارا وش نیوز اسکرین گنداں۔ انشاءاللہ، انشاءاللہ کہ چیا کہ فن زندگیں، فن کدی نہ مری۔ اور ما کوشش کنیں کہ دوبارہ یک نوکیں ذریعہ سے بیائیں ما۔ چیا کہ مئی چاروکانی بہت بہت مہربانی جو مارا لائک کنا، اسکرین چارا مارا، مئی حوصلہ افزائی کنا۔ تو ما شروع چہ ہمے وش ءِ گونا کنگ ءَ ایں۔ خاکوں پر مبنی پروگرام کتا، خصوصی پروگرام کتگاں، عید ءِ موقع ءَ یا 2 مارچ ءِ پروگرام ءَ وشا مارا دعوت داتا، ما اتکگیں۔ اور احمد صاحب ءِ بڑا مزنیں مہربانی جو آ فنکار شناسیں مردمے اور ہر فنکار یا جو ہے نا، یہ قابل سمجھی۔ اور مرچی ہمیں واسطہ اے مرچی پروگرام بھی اے ماشا احمد صاحبہ جو ہستے نا، اللہ اور زیادہ ترقی بنا اور اے چینل دیما چہ دیما بروتے۔ باز منت واریں صدیق ساگر، تو وت کشت مراگش ہوار بوتے۔ مڑادار چاروک، صدیق ساگر صاحب مئے گوما گپ و تران کنگا، یک سینئر کامیڈین یا گوشگا یک رندے پدا وش نیوز ءَ نوکیں دروشمے ما کاں شر پیش داریں۔ تو مروچی کہ اے سوبمندیں مراگش کہ ہستیں، ایوارڈ سرمنی و پدا میوزیکل شو، پدا جو ہستیں رپورٹرز کہ ہستاں، دگہ کارندہ کہ ہستاں، تیوگیں ملک ءَ آؤکیں ویژنری گروپ ءِ اے دگہ باسک ہستاں ساڑی بوتگاں و آہاں اے پروگرام ءَ کہ ہستیں باز انجوائے کتا و آ مروچی وش نیوز ءِ اے عید ءِ درگت ءَ ایوارڈ سرمنی ہوار بوتگاں۔ تو یک سوبمندیں پروگرامے تو آؤکیں وھداں چونکہ مئے کارندہ گوشگا اتاں کہ امید کناں کہ یک رندے پدا ایشی ءَ ہوار باں و آ وتی جو ہستیں اے کرد ءَ ساڑاہاں۔ گوں ہمے دانکہ مراگش وت پاس، اسپیشل مراگش کہ ہستیں ایشی ءَ مارا وت پاس ہلاس۔ الطاف بلوچ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔